تیݙا چولا پاڑیے چیکدا پئیں غالب، تیݙا چولا پاڑیے چیکدا پئیں غالب، ساݙے ہاں پاڑین توں خوش آویں۔ واہ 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 پری زاد بھائی، ایندی تشریح کیا ہے؟ ایندی تشریح اے ہے، مرزا غالب کراڑیں دے دور دا شاعر ہا، کراڑ تے او کٹھے ٻیٹھے ہن۔ مرزا غالب شاعری سݨیندا پیا ہا، جذبات جلال اچ آ ڳئے۔ ایویں اوندا ہتھ اوندے کھیسے جو لڳے نا، کراڑ دا چولا پاڑیا ہے۔ کراڑ اٹھی تے چیکݨ ٻاکݨ پئے ڳئے، رووݨ پئے ڳئے۔ پچھے مرزا غالب شاعر آکھے، آکھیس، تیݙا چولا پاڑیے چیکدا پئیں غالب، ساݙے ہاں پاڑین توں خوش آویں۔ کراڑ اے شعر سݨ تے رو رو تے مسلمان تھی ڳیا۔